دڪان وندائي پتري گم ٿي ويو آ ننڍڙو روئي پيو. پڪي گم ٿي اڇي وئي جيڪو ڪلهه وڃي آهي اهو ته ان سان گڏ ڌراڙو. ٺيڪ آ بابا اچان ٿو اچان ٿو بس وڃ ٺيڪ آ اچان ٿو. اڇي گم ٿي ويو آ. يار استاد وڏو آزار هو مليو ئي ڪونه ٿي ٻڪري زوري ڳولي ڳولي تولا وي آء پي ٻڪري ڳولي آيس بس انهي کي تون ڇا ڪندين تون مال ڏي بس توکي ٻڪري مليو تون به کپائيندين وڃي بابا انهي جو منهنجو ذمو ومو ڪجهه ڪونه اٿئي بس توکي ٻڪري کتو ڏي مون اڄ ڏنو اٿئي. تو واري ڳالهه صحيح آ پر بابا نه نه سدائين پاڻ ائين ڪيون ٿا. نه نه سدائين پاڻ اهڙا ٻڪريون کپايا آهن تون چئين ٿو ته. 1500 رپيا ڏيئي ڇڏ بس. 2000 1500 ڏيئي ڇڏ. نه نه پوء بس واپس آئي نه نه مون کي اگر ڪير ڏسي وٺي ته پوء آئون چوري ڪري آيو آهيان. نه ڪاهي آيو ته ٻڪري هنن ڌڻي ڏسي وٺي پوء. هل تو وٽ جيترا آهن اوترا ڏي بس وڃان. صرف 500 رپيا. پيٽرول جا پئسا گهٽ کيسي ۾ آهن. اڙي اها ته منهنجي ٻڪري آهي جهڙو. اي نه نه نه. بابا سائين ڇا حال آهي؟ چيلو وٺندئي نه. وٺندس نه هي ته آهي ئي منهنجو ڪٿان آندو اٿئي؟ بابا هي منهنجو آ ٻڪري آئون يڪو ڳولي ڪنهن کان پئسن تي ورتو اٿئي؟ نه ٻڪري ٻڪرين جهڙا ڪيئن هوندا آهن هي ٻڪري منهنجي آ وا. اري بابا منهنجو ننڍڙو روئي پيو هي نه ڪڏهن ڪونه ڇڏيندو 15,000 ۾ هل مون کي اهو ڌڻي ڏيکار هل. بابا هاڻ تون ڌڻي کي ڇڏ يار مون کي غريب کپائي ڏي تنهنجو آ چو وٺي مٿان جند ڇڏو ڪير مون کي چور مون کي چور بابا هاڻ بس ڏي ڏي ڇيلو وٺ ها بس.